إنني أعاهد أخي لن أهتم بلهو ولن أهتم بشرب ولن أشم طيبا ولن أدهن بدهن تآخذ بكل قطرة من دم كليب رجلا من بني بكر. الآن صار الأمر مختلفا، تستطيع أن تتابع الطريق وحدك. وهل تظن أنني لا أستطيع أن أكمله وحدي؟ سترى يا امرأ القيس. وإذا راح وش يصير، وإذا راح وش يصير، ليروح خلي يطير، أصلا حيل التغيير، إلى هنا تنتهي عشركم الروح. ضحكوني القالوا ما نخونك تالي خانوني.